توجیکان در آینه تاریخ. صحیفه توجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه توجیکان در آینه تاریخ را از موضوع روح جاودانه باختر و وحش حیات بخش ادامه می دهیم. خزینه امودریا یادگاری به قرینه سراجداد تاجیکان، تاج زر شاهکاری های صنعت نفیسه باختر قدیم، دردانه بی‌نظیر آثار تمدن و دولتداری نیاگان ما از دست به دست گذشته و هزارها فرسخ راه را عقب گذاشته نهایت در پناه دیوارهای آثارخانه بریتانیا می آساید. اینک بیشتر از 100 سال است که گنجینه بی‌نظیر تمدن باختری ها اندرون گاوصندوق ها چون گوهرک چشم حفظ می گردد و از پشت شیشه های پیکان ناگذر به تماشا گذاشته می شود و می گویند که یکی از عملهای پسندیده چندین خاندان بانفوذ و اشرافزاده های انگلیس تماشای آثارخانه های بریتانیا و علل خصوص خزینه امودریا می باشد. هرچی هم نباشد آثار خزینه امودریا در طول 100 سال از خاک انگلیا تنها یک بار بیرون رفته است، آن هم در جواب نمایش آثار طلایی سیبیر در لندن به خارجه برآمده. سال 1979 آن را در ارمیتاژ دولتی لنینگراد، آثارخانه های مسکو و کیف به نمایش گذاشتند و بس. در جاده علم باستانشناسی باری نخست به آموختن سکه های طلایی، مجسمه های زرین و زیورآلات خزینه امودریا یکی از خریداران واقعی آن کانینگهم پرداخته است. این مرد سپاهی پیشه که از نازکی های صنعت عتیقه، علم سکه شناسی و بازیافته های آثار نفیسه عهد قدیم قدر آگاهی داشته است، با تفسیر و تصنیف قریب 1500 سکه های طلایی و 180 عدد مصنوعات سیمین و زرین آثار خزینه امودریا مشغول شده آنها را به زمان پادشاهی هخامنشیان، کشورکشایی های اسکندر مقدونی و دوران دولتداری یونان و باختر منسوب دانست. اندیشه های او هرچند از ناقصی ها خالی نبود ولی قدم اعتماد بخش در ساحه باستانشناسی عهد باختریان گردید. دیرتر در ابتدای قرن 20 داننده آثار عتیقه و صنعتشناس انگلیس دالتون نامگوی مکمل و تفسیر مجموعه اشیاهای این گنجینه را به تب رسانده آن را خزینه امودریا نام گذاشت. او مجموعه اشیاهای خزینه امودریا را منسوب گنجینه یگانه دانست که همه‌اش یک جایه و در یک وقت به دست آمده است. ولی او در عین زمان عقیده را پیش گذاشت که مجموعه آثار خزینه امودریا محصول دست هنرمندان سرزمین آسیای میانه نبوده، به اینجا در عهد هخامنشیان از حدود دولت‌های این سلاله انتقال یافته است. عقیده دالتون منبع طرفداران و مخالفان زیاد پیدا کرده. در نتیجه تحقیقات‌های نسبتاً دیرتر ساحه باستانشناسی و حفریات قلعه میر و کیقوباد شاه که با سروری باستانشناس معروف دیاکونوف صورت گرفته بود باطل برآمد. هرچند بارتون و کانینگهم به نقل تاجران بخارایی تکیه کرده مکان یافت شدن خزینه را به قسم شمالی ساحل راست دریای آمو و نزدیکی شهرک تخت قباد نسبت می‌دادند، ولی دلیل‌های قوی عاید به جای انیق این بازیافت حیرت انگیز عصر دسترس نمی‌شدند. بحث و مناظره‌ها در میان عالمان اوج می‌گرفت. بعضی‌ها تخمین می‌زدند که این خزینه را اسکندر مقدونی هنگام لشکرکشی‌هایش
аз чандин кишварҳо ғанимат гирифта бо кадом як тасодуфе дар канораҳои дарёи Окс яъне Ому аз даст додааст. онҳо умумияти тасвироти сиккаҳои хазинаи Амударё ва сиккаҳои юнониро мисол оварда ҳамрангиҳои аҷиберо дар муҷассамаи худоён, ороиши зеваролотҳо ва дигар ашёҳои нодири хазинаи дастрасшуда ва санъати атиқа пайдо мекарданд. муҳаққиқони дигар ба тасвироти тахти Ҷамшед ва катибаҳои бесутуни аҳди ҳахоманишиён такя намуда умумияти пайкараҳои одамони чӯбчаи муқаддас яъне барсанбардастро асос карда ин бозёфтҳоро ба шоҳони аҳди ҳахоманишиён нисбат медоданд. воқеан дар тахти Ҷамшед ва катибаҳои бесутун манзараи ба ибодатгоҳ қурбонӣ овардани зиёратгарон муҷассам шудааст ки онҳо барсам яъне чӯбчаҳои санҷид, анор ва нахлро чун рамзи ибодату ниёиш дар даст доранд. дар даҳҳо лавҳаҳои тиллоии хазинаи Амударё низ акси мардони химчабардаст сабт шудааст ки ба осори тахти Ҷамшед ва бесутун шабоҳати аҷибе доранд. саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи рӯҳи ҷовидонаи бохтар ва вахши ҳаётбахш идома дорад.